Yeah. أرماندو العراق، أبو جبهة، جمهورية الماستر زفار on Facebook, yeah. وين التطور بال style والحماس؟ حتى النرد شايفكم لعبة بيدي اسهل من رمي حتى النرد. وشك مكتل في برد، مريض اسلوبك البرد. نلت القصص في ميرك، رسم الشكل بطمرك برد. جيت بعلم منجز علم، بس شكله لسه ما علم. شخصي علم على اشهر واشطر منه هالنصي علم. انتم نتاجا عن هراء، صوتا صامتا كتم، اجساد بلا خيال، امواتا مجسدي حلم. قلمي سهم، قلمك وهم، على الهرى فقد كرم. انجازا اسمي قد حكم، جاه اسمك بالفشل ختم. غاب العراق لعالي القمة، وصلتم جهود ملم. كانت زمنكم خالي النكهة دون انجاز دون اسم. ردين بتحيون الشكل ولا قروبك بنش ظمآن. يوم مسكت الساحة قطعوا من وعد الجمهور خان. تتلعثم باساليبي ما تضبطهن الا بأوه. جمهورك غبي صفق لك، صارت عندكم ازمة شوق. كنتوا وين يوم كان الراب العراقي بازمة دين؟ جيتوا من بعد انجازاتي له، بس جيتوا شاتمين. خذ نصيحة بالمجان مني، تعلموا درسوا زين. هالزمن ما عاد زمنكم، ما عاد اسمكم رصين لين. اسياد الفن راح تلاقينا بقمة دوم هالعهد. مني تتدخل لاني ما بنطق اي زيف لاين. 2017 بسنة وما في يوم راح تعلو علينا، دامك حاسب لسه الجبهة punch line. نتكلم بالانجاز، انجازي ضعف ولد قروبك. لو نتكلم بالاسلوب، 2009 مات اسلوبك. اما lyrics وعلى ال punch كان كتاب وكانه حرف، لو تثمن ما تباع تلقاها بارشيف الصرف. وين القوة في موضوعك؟ لا سنة وسنتين هارب. اعترفت بيوم رجوعك اني في الساحة اكبر شارب. غصب عنك وعن كل جمهورك واجب تعظمني. ما لعب مني بيتعلم يتطور. جبت لكم مفاجأة وياي اليوم. تبون ال beef صح؟ طيب، هذا beef على الحاضر يا مخانة. معاكم اسياد الفن هنا، ديفي، ارماندو، روبوتكس على ال beat. متوثق موقف الساحة اني طاغي فيكم متسلط، اسلم جثث خصومي لو كنت بدارك متربص. متوقع هذه الغرابة تجي بدخان من دون نار، افهم القتل الاجباري الاسياد ما تعطي اختيار. ظنهم اني ابتعدت واني تخليت عن قروبي، بس ما فكروا لو اتوتر ما اخلي اثر لاسلوبي. معلومك رحت السودان بعد ما صرت متسول، لذلك علمك هجرت الكورة رفضك تسب دول. تبي beef؟ خذ ال beef، ردينا بكلام خفيف، نسب منكم الكرامة فرحتكم سب وتيف. يا مزبلة التاريخ ما ادري كيف جاب اسمك حيدر، لونك نازل مرة صاعد توقعوا خصم اسمه danger. داخل بسن الشيخوخة متزوج عنده اطفال، كيف ابيض هزهز كيانك شوهت لون الخوال. اعتبرني 9 سي ورد عليك الحوار، هالمرة ما راح تنسحب لانك تتبع في القتال. احنا الاسياد لو نغضب على الساحة ندور، اذا واثق جينا نهزكم بيني وبين كل السطور. هذه المتعة لما خصوم.